این شاعر مال شرق گیلانه، آستان لاهیجان اونوراست، به نام عباس مهری آتیه. این شعر رو برای من چند سال پیش گفته، بعد در گوینده توی صدا و سیما اینو خوند، بعد آهنگ منو گذاشتم. این شعر من خیلی خوشم اومد، دادم یه خوشنویس که از دوستان منه اینو خوشنویسی کرده، حالا برات میخونم. بنفشه گل کنه تی سبززار خوندن من، تی گل نفس آشنا دو خوندن من. بنفشه گل تی صدای تو گلکان گلی، بدن نفس بکشد عاشقان تی خوندن من. پیل بهار قشنگی تی مخملی صوته، بخوان بیافم دلخوشی تی خوندن من. علتی تی بیا بیرون دلی تر دخانه، اونی که گل در خو نازنین دو خوندن من. گیلان برزگران تی صدا نشا کنده، خو هر دان جو تون بجر فشندن من.